ناظرين اسان جي ڪوشش اها رهي آهي ته پراڻن ۽ سينيئر فنڪارن سان گڏ نون فنڪارن کي به موقعو ڏنو وڃي. اسان اڳ به اها ڪوشش ڪئي آهي جنهن جي ڪري ڪافي نوان فنڪار ميدان ۾ آيا ۽ هن ڀيري به اسان جي اها ڪوشش آهي ته باصلاحيت فنڪار ۽ فنڪارن کي موقعو ڏنو وڃي. سوني او سوني. آئي پوني آئي، ڪچن ۾ هئس. هي تنهنجي لاء کڻي آئي آهيان. ائي ادي ايڏي تڪليفون ڇو ٿي ڪرين. ائي ادي ان ۾ تڪليف جي ڪهڙي ڳالهه آهي. تون جيڪو ٻوڙ رڌين نه ان مان ذرو کڻي مون کي ڏئي ڇڏجان. ادي منهنجي ٻوڙ ۾ ٿوري دير آهي، تون ڪهڙو ٻوڙ کڻي آئي آهين؟ ائي ادي اسين ته سڀ آهيون ڊائيٽنگ تي، انهي جي ڪري بوائل ٿيل دال بدلائڻ آئي آهيان. پاڻي واري دال کڻي ڪڪڙ جو ٻوڙ وٺڻ آئي آهين. ڀلي ئي وڃي ٻئي ڪنهن کي بيوقوف ٺاهجئين. ائي ٺاهيو ٺاهيو پارو ٿا ڀت کائن ۽ اڄ ڪانگ ڪوهي چوي ٿي ته ڪڪڙ جو ٻوڙ رڌيو آهي. باهه لڳئي ڪنون ساڙي ڇڏئي. چڱو ٿئي. اي ادي ڏي ته ڀلا هي دال کائون. ٺاهيو ٺاهيو. اي ادي هاڻي ٺاهيو ٺاهيو. اي ادي هاڻي ڇڏ. ادي هاڻي ٺاهيو ٺاهيو. اي ادي ڪا. ڇڏ هاڻي بس تنهنجو اهو ئي ٻوڙ ساڙي ويو نه ڇڏ هاڻي بس. ادي دال ڇڏ کڻ. نه. اي ادي دال. ٻار ننڍو ذهن ڪچو ٻار ننڍو ذهن ڪچو ڪورس جو آ بار وڏو ڪورس جو آ بار وڏو پڙهڻ کان اڳ ۾ بار کڻي ٿي نه وڃي هي ٻار جڏو بکي ٿيڻ کان ٻار بچايو مزور بڪ ڪرايو. ڪي جي کان پنجين درجي تائين ٻارن جا ڪتاب کڻڻ لاء آسان قسطن تي مزدور بڪ ڪرايو ۽ پنهنجي ٻارن کي ڪٻڙو ٿيڻ کان بچايو.